پتہ کتھوں دا اترا پٹرول۔ تے توں اے سنگھ کے ݙسا ݙینے روٹی رات آلی ہے، سویر آلی ہے، اے نہیں سنگھ سڳدا۔ میں تاں خالی سنگھ، میں تاں روٹی ݙس ݙینا، توں تاں ڈھانڈے دی پھوسی سنگھ تے ݙس ݙینی بھئی اے گابی ݙیسی یا گابا۔ توں تاں او قابل جوان کھڑا تھیوں، میݙے تے ڳالھیں کر۔ ڳالھ میݙے کنے پچھݨ ہئی، او پچھ، میݙے نال جگتاں کھڑا کرینی۔ پتہ نہیں لڳدا پئے، اور توں راݨا ہی۔ کم تیرے میراثاں آلے، ایسے جگتاں ہک مذاقاں کرینی۔ چٹی ݙاڑھی ہے میری، تیݙی میری مذاق چھکدی ہے۔ ڳالھ توں سوال گورنمنٹ، ہݨ اے گورنمنٹ دا سوال پچھدے پچھدے کتھ پڄ ڳئی، ݙس۔ یار۔ بند کر ویڈیو، ویڈیو نہ ݙکھائے پئے، نہ کھلائے پئے ویڈیو کوں، میں تیکوں آہدا پیاں۔ خبردار، خبردار، منع ہے۔ کوئی بندہ ویڈیو نہ کھولے، اے ساݙا پرسنل معاملہ ہے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید کردا سارے ٹھیک ہو۔ ویور، میں رانا صاحب، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل یار نکما۔ تاں کرنے اڄ دا مزیدار ولاگ شروع، ولاگ زبردست تھیوݨ والا ہے، تہاݙے فیورٹ ولاگ ہے، اڄ دا من پسند ولاگ ہے۔ اڄ ہک واری صابر ساݙی ول وٹھ اچ آ ڳئے، وٹھ توں مراد کہ اڄ ساݙے ول ہتھیں آ ڳئے صابر۔ تے اڄ اساں صابر خان نال کرینے گپ شپ، تے اڄ فل انٹرٹینمنٹ کریسوں تہاکوں وی، تے صابر کوں تھوڑی چھیڑ چھاڑ کرینے۔ بندہ ایہو جیہاں ہک ذرا تھوڑا جیہاں چھیڑ چھاڑ کرݨ دیر ہے، ایکوں جھٹکا ہک چھوٹا جیہاں لڳ ونڄے تے ول پچھے جوان جیڑھا مچھر ویندے، ول جوان پچھے پھیل ویندے۔ تے مزاحیہ فنی انشاءاللہ تعالیٰ اڄ زبردست ولاگ تھیوݨ والا ہے۔ تساں سارے نال رہوݨے، ویڈیو کوں مکمل واچ کرݨے۔ چینل کوں سبسکرائب کرو یا نہ کرو، او ضابطہ تہاݙے تے کوئی کائنی، بالکل ٹھیک ہے، لیکن ویڈیو کوں پورا ݙیکھ گھدا کرو، تہاݙی مہربانی۔ چل ݙوہڑا سݨا، پیار نال ݙیکھݨے۔ تیکوں پیار نال ݙیکھݨے والی۔ کیا واسطے؟ ݙوہڑا سݨا۔ توں نواز شریف دا رشتہ دار ہیں، میں تیکوں ݙوہڑا سݨاواں؟ کیا ہیں توں؟ کیویں دماغ خوری کرینی تے موبائل چا تے تے جیڑھا نواز شریف دا رشتہ دار ہے، او ݙوہڑا سݨے۔ موبائل چا تے ہوٹلیں تے بھڄ پونی، او میکوں پکڑ، او میکوں پکڑ۔ اساں ویلے ودوں ہی میں۔ ساکوں فکر والے لوک، اساں فکر والے۔ سارا آڑی دا توں اے ہوٹلاں تے ٻہہ ٻہہ کے وقت گزار وینی۔ وݙی تیکوں فکر ہے۔ سوچے نا۔ کیتے بارے سوچے نہیں؟ ݙیکھ حالات دے بارے سوچݨا پوندے۔ کیا کتھے تک پہنچا ودے؟ خانہ خراب تھی نا، پہلی دفعہ ساݙے اتے وزیر اعلیٰ آ لڳی ہے۔ جݙݨ دے ڄمی اساں نہیں سے ݙٹھا بھئی کوئی وزیر اعلیٰ ہوندی ہے۔ ایہو جیہاں عہدہ ہئی کنا۔ وزیر اعظم تھی سڳدی، وزیر اعلیٰ نہیں تھی سڳدی۔ یار جوان ہوندے نا جوان۔ تے بے نظیر جوان ہے۔ اعلیٰ ہوندے۔ بے نظیر ہئی نا۔ ڳالھ تاں سُݨ، او وزیر اعظم تاں کنا ہئی۔ ہاں۔ وزیر اعظم ودی رہوے، کوئی مسئلہ کائنی، اے وزیر اعلیٰ والا عہدہ کیݙوں آ ڳئے؟ تے ٹینشن کیوں گھندے؟ اڳلے 5 سالاں چ وزیر اعظم ہوسی۔ 5 سالاں چ؟ ہاں۔ 5 سالاں تک اے ساݙے تے کھڑی رہسی؟ ہاں، اے ݙے، اے ہݨ 5 سال۔ نہ، نہ رہسی۔ نہ رہسی؟ اے کیݙوں کھڑی رہسی، ݙس؟ یار ول کیا عمران خان آپ آکھے؟ سال بعد ایندا اوبا چہرہ مکݨ پئے ویندے، جیڑھا اتوں ربڑ دا لوائی ودی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، او پراݨا تھی ویندے، ولا چلی ویندے ٻاہر۔ ٹھیک ہے، 6 مہینے دا آپریشن ہوندے، 6 مہینے دا نواں سسٹم لڳدے۔ نہ یار۔ او ولا ول ہوسے۔ نہ، اے توہین ہے یار، توہین نہ کر یار۔ توہین، توہین، شاباش، توہین نہ کر آکھے۔ نہ یار، عورت ذات ہے یار۔ کجھ ہی ہو۔ عورت ذات دا ایہو کم ہے، تو پرائے جوانے چ ودی رہوے۔ میکوں اسلام کھڑا سکھینی، وݙا مفتی آیا کھڑی توں۔ ساݙے سر ننگے کیتی ونڄن تے۔ یار، او کیا گناہ کیتے سی؟ یار، وزیر اعلیٰ بݨی ہے تے تہاݙے آوݨ سے کتنے مسئلے حل کر ݙتے سی؟ کیا کر ݙتے؟ ہیں، اٹا تہاکوں چلوائے سی، لائناں چ کھڑوائے سی۔ ہاں، شکر ہے، ذلیل تھیندے ودوں۔ ہیں؟ اچھا، عورتیں کوں گھر گھر پیسے ملدے پن، 25، 25 ہزار the bag, 25، 25 ہزار the bag کوں آ کے میں بے نظیر دے ہن، بے نظیر، محترمہ بے نظیر دے ناں تے ملدے پن۔ اے بھائی جان، اوندے ناں تے ملدے پن تے لیکن اے ہوندا فنڈ گورنمنٹ دا ہوندا ہے، ہر گورنمنٹ دا ہووے پیا۔ اچھا۔ اے بے نظیر آکھیا ہئی، انہاں کوں ݙتے کرو۔ اے جلے اے کیا کیتے؟ اے جلے I am F کنے؟ اے صفائی شروع تھی ڳئی، صفائی۔ وے مرے تیری خاک کروب دی نوکری لڳی ہے۔ وزیر اعلیٰ ہے تو کوئی ٻیا کم کر، کوئی چیزاں سستیاں کر، صفائی کرو۔ اگر صفائی ہے سب، ہر کوئی ٻہاری کہندا دا گھر، ہر کوئی اپݨے شہر وچ پہلے صفائی کہنا تھی نا۔ کروڑاں ارباں روپے ایݙے ٹھوک مارے نے، صفائیاں کتھی نہ پن۔ ݙس، اے کم ہی نہیں نا دے۔ جیویں مظہر صفائی کریندا کھڑے۔ ارباں، اچھا، ہݨ ٻیا نواں شوشہ، اے نواں کم ݙے۔ کیڑھی شے دا؟ اے اتری توں پیدل نہیں ٹر سڳدی، ٹریں بساں دھکے کھاویں، تیکوں پتہ لڳے عوام دے حال کہن۔ 2 ارب روپے دا ہیلی کاپٹر پیا آندے لڳی تے۔ جرمنی چ ہوئی۔ اللہ اکبر، میں تاں نہیں سݨیا۔ خانہ خراب تھی وائی، 2 ارب دی کوئی فیکٹری لواؤ آ چا، کتی 100 بندہ شودا مزدوری تے لڳ ویندے تے روزی تے کرے آ۔ اے ڳالھ تیری واقعی مظہر خان، ڳالھ اے صابر خان دی کٹݨ دی کائنی۔ اگر 2 ارب روپے نال کوئی ہک فیکٹری لڳ ونڄے تاں کم سے کم 500 مزدور تاں کھپدا ہئی۔ 500 مزدور روزی لائق تھی ونڄے، 500 گھر چلے آ، 500 گھر۔ 500 گھر دے وچ سوکھا ٹکر پکݨ شروع تھی ونڄے۔ سر، 1000۔ خراب تھی ونڄے، ایہ تاں انہاں کوں پتہ نہیں ہے کہ مشورے تاں ݙیندے کائنی وے تساں۔ تساں ودے وے یوٹیوب تے چا تے کتے لڑدے پئن، والی بال کھیݙدی پئے او، ککڑ لڑدے پئن۔ ایجھیاں ڳالھیں انہاں کوں ݙسا کرو۔ میں تاں ایویں آہدا ول نال سیکرٹری۔ انہاں کوں آکھ مرو، اے موٹر سائیکل جیڑھی ہے نا، موٹر سائیکل 5 لکھ روپے دی سیٹی کر ݙیو ہک۔ ٹھیک ہے۔ پٹرول تاں سستا کرو۔ اچھا، 5 لکھ دی، میری ڳالھ سݨ، 5 لکھ دی سیٹی کر ݙیو، والی تساں گھنسو۔ گھنسوں۔ جی ہاں۔ او ہک دفعہ گھنی ہتھ توں ڈبل گھنسو۔ سمجھ، ڈبل گھنسو۔ سمجھ۔ جی۔ او ہک دفعہ موٹر سائیکل گھنی سے، پٹرول جیڑھا روز ٹھکیندے او، او سستا کرن۔ او بھائی جان، پٹرول بھاویں 500 تے چلے ونڄے لیٹر تے۔ 5 لکھ کنا کھاسے۔ اچھا۔ اوندے وچ ہکی دفعہ ڳیا نا، جیب وچ ول ول تاں نہ بھرݨا پوسے۔ اچھا، پٹرول تے روز خرچ تھیندے۔ او تاں میں کوئی ڳالھ ݙسیندا ڄلاں تہاݙی اطلاع واسطے۔ سروے تھئی ڳئی ہے کہ 2016 کوں رکھ کے تے 2022 تک سروے تھئے، سروے دے وچ رپورٹ جاری کیتی ہے۔ سر، سݨو تاں سر، سر، رپورٹ تے سروے جیڑھی ہے، ایندے چ اے ہے بھئی اگر پٹرول اوں ویلے 120 روپے ہے نا لیٹر، ہاں۔ اوں توں بعد ول آہستہ آہستہ ودھدا ڳئے۔ ہاں۔ تاں 2022 تک جتنے ڈپو ہن پاکستان دے، ایجنسیاں پٹرول آلے جتنے ہن، انہاں دے وچ اتنی خرید و فروخت انہاں 5، 6 سالاں کائنی تھئی، جتنی 2023 تے 24 تھئی ہے۔ اتنا پٹرول مہنگا ہے، اوندی خرید و فروخت ڈبل تھئی ہے، حد توں زیادہ۔ کیا وجہ ہے؟ او وجہ اے ہے کہ جے مرن چلدا ہے کہ نا، اڄ پٹرول ہک جو پویسے، میں تیکوں حقیقت ݙسیندا پیاں، قسم چا تے آہدا پیاں، ہک جگہ توں پٹرول پوائے، ٹھیک ہے، چھڑا پٹرول ہے، پمپ والا اترا کو پھٹک تے مر پوے، اللہ کرے، بند کیتی تے پنجویں ݙینہوار اوندے کول پٹرول کائنی، چڑھدا لہندا کھڑے۔ اچھا۔ تے کیا تھیندے؟ او 5 ݙینہہ تیکر بند کیتی پیا۔ او کھلا پٹرول دے وچ ایندے ٻیٹھن، انہاں دا پٹرول چا پوائے تے خدا دی قسم چا تے میں تیکوں آہدا ٻیٹھاں، موٹر سائیکل ونڄ تے کھلوائی۔ ایرانی ہوسی۔ ٹھیک ہے، 1600 روپیہ موٹر سائیکل تے لڳ ڳئے۔ ایرانی پٹرول ہوسی۔ ٹھیک ہے، او میں چا تے آیا ٻیٹھاں، میں سنگھ تے میکوں پتہ لڳ ویندے بھئی ایرانی ہے یا عراقی ہے۔ میکوں کیا پتہ کتھوں دا اترا پٹرول۔ تے توں اے سنگھ کے ݙسا ݙینے روٹی رات آلی ہے، سویر آلی ہے، اے نہیں سنگھ سڳدا۔ میں تاں خالی سنگھ، میں تاں روٹی ݙس ݙینا، توں تاں ڈھانڈے دی پھوسی سنگھ تے ݙس ݙینی بھئی اے گابی ݙیسی یا گابا۔ توں تاں او قابل جوان کھڑا تھیوں، میݙے تے ڳالھیں کر۔ ڳالھ میݙے کنے پچھݨ ہی او پچھ، میݙے نال جگتاں کھڑا کرینی۔ پتہ نہیں لڳدا پیا، توں راݨا ہی۔ کم تیرے میراثاں آلے، ایسے جگتاں ہک مذاقاں کرینی۔ چٹی ݙاڑھی ہے میری، تیری میری مذاق چھکدی ہے۔ ڳالھ توں سوال گورنمنٹ، ہݨ اے گورنمنٹ دا سوال پچھدے پچھدے کتھ پہنچ ڳئی، ݙس۔ یار تے بند کر ویڈیو، ویڈیو نہ ݙکھائے پئے، نہ کھلائے پئے ویڈیو کوں، میں تیکوں آہدا پیاں۔ خبردار، خبردار، منع ہے۔ کوئی بندہ ویڈیو نہ کھولے، اے ساݙا پرسنل معاملہ ہے۔ ہاں بھئی، میں نہیں ویندا۔ اٹھ یار۔ نہیں، نہیں۔ میں نہیں ویندا بھائی۔ تیݙے کݨک آلا بہانہ مکسی ول تساں آکھسو واڑ تھی ڳئن۔ کوئی نہ۔ ہاں۔ میں اوہ ویندا ہی نہیں۔ کیوں؟ بس میں جیڑھا کوئی توں آکھے کر میں نہیں۔ توں ضدی کݙاں کنوں بݨ ڳئیں؟ پہلے تاں کہنا میں۔ میں نہیں ویندا، بس نہیں ویندا۔ اڳے تاں ٹافی ݙیندا میں پیا۔ میں ول اوہ ڳالھ یک ایویں نہیں کریندا، چار شریک ٻیٹھن تے تھا کنے۔ کیجھاں ڳالھیں کرن آکھݨی؟ اچھا۔ سڄݨ دشمن والے لوک ہیں اساں۔ توں ایجھاں ڳالھیں نہ تیرے دشمن؟ میری سمجھ تے نہیں آندے۔ دشمن۔ اچھا، تیرے دشمن۔ دس، دشمنی کہیں نال کہیں ویلے تھی سڳدی۔ اچھا، اے ہݨ ٹرینڈ چل ڳئی ہے، مگر حقیقت ڳالھ ہے۔ کہیں دے بھاویں نہ ہی ہوسن، نہ آکھدی، یار، میں تاں دشمنی والا بندہ ہاں۔ میں دشمن دار بندہ ہاں، آہدا ٻیٹھاں تیکوں۔ چوکھے نہیں۔ میں ڳالھ نہیں کریندا ٻیٹھا۔ چوکھے دشمن ہیں۔ مطلب توں سمجھی کھڑا ہووے تے دشمن، دشمن۔ میں دشمن دار بندہ ہاں۔ سدھا سادہ اللہ والا توں بندہ ہیں۔ فقیر توں انسان ہیں، تیݙی کہیں نال کیا دشمنی؟ اللہ دے بندے، کل میں اتھاں کنے ملکاں دے گھراں کول موچی آلے لنگھݨ پیا، اتھوں کتے ݙو پئے ڳن میکوں۔ اے دشمنی ہے، مخالفت انہاں دی، میری کہیں مخالفت ہے؟ دشمن دار بندہ ٻیا کیویں ول کون جیتیا؟ میں انہاں نال ملھے لڑݨ ڳیا۔ اڳوں بکواس سݨو بھئی کہ کون جیتیا ݙا۔ میں اپݨے گھر ویندا پیا ہاں۔ گھر ویندا پیا وے؟ میں گھر ویندا پیا۔ یار مظہر، میں پچھدا پیا بھئی او پہہ ڳئن، اے کلھا ہی۔ اپݨے گھر ویندا پیا، ہݨ دے گھر تھوڑی ویندا پیا۔ تے یعنی کہ چنڳی فائٹ تھئی ہے ایویں؟ یار توں چیتا نہ پی، توں ونڄ، میں نہیں ویندا تیرے نال، بس۔ میں تیکوں گھن کے ویساں۔ توں ونڄ اتھوں۔ میری ضد ہے۔ ݙنڈکݨ پیر والے ہوسو نا۔ سٹکݨ پیر والے۔ میلہ لڳا کھڑے ݙنڈکݨ پیر دا، اُݙے ہی ونڄ۔ اڄ چلو آ میلہ گھمݨ چلدے ہیں، آؤ ٹھیک۔ یار میں نہیں ویندا تیرے نال، نہیں ویندا۔ توں کیوں نہیں ویندا؟ توں کیڑھی باغ دی مولی توں نہیں ویندا؟ میں نہیں ویندا، میں نہیں ویندا، میں پیار نال رکھݨا تیرا۔ نہیں ویندا، کݨکاں وݙیاں وݙیاں تھورے چ ونڄاں تیرے نال۔ چیتا پھریا ودے میݙا۔ مظہر، سفارش کر چا یار۔ سفارش کرے چا، او قائد اعظم دا سوتر لڳدے۔ سفارش کر چا کے، میں اوندی سفارش من گھندا نہیں۔ بھائی جان، ونڄو پئے، بھائی جان۔ میں نہیں ویندا یار، توں کیا ہی؟ توں کیا ہی؟ تیکوں کیا پیا کرنا اڄ؟ بھائی جان، ونڄو پئے۔ تیری رلی صلاح ہے۔ رشوت ݙتی کھڑے تے کوئی مسئلہ مسائل بݨ ڳیا، میں پچھوں آ وینداں بھائی جان، تساں ونڄو پئے۔ کیا ہے؟ یار، تے کوئی بوتل پی لینے اٹھی۔ پاکستان دے وچ ایہو رولا نہیں مکدا پیا، جے کوں چار آنے تے چا اوندے نال چا کھڑا ہوندے۔ دماغ دے ݙیکھ، او ولیا یہ کہ ونڄ پیا۔ توں پیا ونڄ۔ میکوں آکھے کہنے نا تے میں ونڄاں پیا۔ میں تہاݙی طرح ڈرپوک کائنی۔ نہ، تیݙے شادی دا کارڈ بھیڄے سی، تیݙے نہیں بھیڄے۔ تیݙے نہیں بھیڄے۔ اساں تہاݙی طرح ڈرپوک کائنی سے، جیڑھے ونڄ پیا ولا۔ جنہیں طرح لک کے ٻہہ ڳیا۔ ونڄاں پیا، کیا تھی ویسی؟ کجھ وی نہیں تھیندا۔ کجھ نہیں، ہوں ویلے پتہ لڳدے جیلے کجھ تھیندے۔ ہاں، کجھ نہیں تھیندا۔ کݨک وݙی وݙی ہے، کجھ نہیں تھیندا۔ اݙوں ڈھورا ہے سارا۔ اللہ دے بندے، بندے بندے کوں کپ تے سٹ گھدے نے، اچھلدے نے، کٹا اچھل پوندے نے، بندے کسے پوندے نے۔ تے نکے ٻالاں کوں چا ویندے نے، انہاں آندراں پتہ نہیں کیا کلیجے کڈھ گھندن وچوں، اڳے کجھ نہیں تھیندا۔ تیرے چوں نکلسی کیا؟ ݙکھا ذری، ہک شے تیری کیا نکلسی؟ میں اتھاں کنے روبوٹ آ ڳیا، میݙے وچ تاراں نکلسن۔ میݙے چوں او کجھ نکلݨا جیڑھا تیݙے چ ہے، اوندے چ ہے، ہر کہیں چ ہے۔ میݙے چ دل گردہ ہے پیا۔ ݙیکھو اوندی ڳالھ۔ دل ہے کیڑھے پاسوں؟ دل ہوندا کیڑھے پاسوں ہے؟ سݨیا کہ تیݙے چ کیا نکلسی؟ اچھا، دل ہوندا کیڑھے پاسوں ہے؟ میݙے چ مرکڑے نکلݨے۔ دل ہوندا کیڑھے پاسوں ہے؟ دل ہوندا کئی پاسوں ہووے، دل دل ہے۔ ہاں، توں ݙکھا تے سہی دل کیڑھے پاسوں کھڑے تیرا؟ ݙکھا، میں الٹراساؤنڈ کیتی ٻیٹھا۔ ݙکھا تے سہی کیڑھے پاسوں دل ہے؟ دماغ خراب کرݨ۔ چل ہݨ اٹھی۔ چاچا سبزی ݙیویں تاں ہک ادھ، اے چکوترا ݙے ایندے منہ وچ۔ نکلیا ودے۔ میں تاں ایندے منہ وچ کجھ ٻیا ݙیساں۔ چل اٹھی ہݨ، اٹھی، ضد چھوڑ، اٹھی ہݨ۔ میں نہیں ویندا تیرے نال، کیا تھی توں، کیا کر گھنسیں؟ میں تھاݨہ کڈھواواں تیرا کڈھائیں۔ نہیں میں ویندا۔ میں ہݨ فون کر ݙیساں۔ فون کر ݙے۔ شہباز شریف کوں۔ کر ݙے۔ شہباز شریف کوں۔ حکومت جے کوں نامراد کوں سدھا ٹرݨ دا ݙا نہیں ہوندا، وزیر اعظم بݨا کھڑے نے اترے۔ شہباز شریف کوں سݙے نے، شہباز شریف کوں۔ بندے والی ڳالھ کر کے شہباز شریف کوں سݙے نے۔ ہݨ اے گرماں آ ڳئین اترا، ہݨ اے بارشاں آون کتھوں؟ شہباز شریف کوں ݙیکھی، اے تیݙے بوٹ پاتی ہوئے، چیتا رلیا ودے اترا گرمی بلا اے، ایݙے وݙے بوٹ پاتی ودا ہوندے۔ اے وزیر اعظم بݨیا کھڑے ساݙا۔ چیتا جیندا جا تے کائنی اپݨا۔ او تاں اوندا ہک ݙوجھا لقب ہے نا۔ بھائی جان، اوندا ݙوجھا لقب ہے خادم پنجاب۔ خادم پنجاب ول کیا کرے؟ عوام دی خدمت کریندے بوٹ پا کے۔ بوٹ پا کے عوام دی۔ نہ، نہ، عوام دے آ تے شام کوں جو گھروں نکلدے سارے دی تیل مالش کریندے، کیا خدمت کریندے؟ ݙیکھ مظہر، عوام دی خدمت کریندے کیا نہیں کریندا؟ بارش آ ونڄے، سیلاب آ ونڄے، وݙے بوٹ پا کے آندے تاں عوام دی خاطر آندے۔ خدمت کیسی کیتی؟ تہاکوں جیڑھی تکلیف ہوئے تساں او ݙسو نا۔ سکھ ݙتی کھڑے، اٹا لائناں اچ لڳ کے ملدے۔ کیوں چکیاں توں عام ملدا پئے؟ لوگ پہلے پہلی تے پہلی چڑھدا ہی، ہݨ ہر ہفتے چڑھیا۔ او بھائی جان، پٹرول ݙیکھو، اے تاں او نہیں کر سکدا نا۔ اے اوں دے واسطے تھوڑی آ۔ اوندا تے مسئلہ ہی کائے نہیں۔ اے ساری اپݨی عوام کریندی پئی ہے۔ اساں پٹرول ودھائی۔ بالکل، ایویں ڳالھ ہے۔ کیا واسطے ودھائی؟ کیونکہ سݨدے ہیں اساں پئے پٹرول چڑھدا پئے، او پہلے ہی بند کر ݙیندے۔ ڈپو لڳا کھڑے اساں پٹرول۔ بالکل، پہلے ہی بند کر ݙیندے۔ پہلے بند کر ݙیندے۔ ساݙے علاقے نوں پٹرول پمپ بند کیتی کھڑن پرلے۔ جا نا، او سارے اتھائیں کنے ٹھکسے نی پل تے۔ اے نکمے فارغ۔ میں سمجھی ودا میں کلہا ودا ویلھا۔ سارا ٹبر تیرا ویلھا۔ اچھا، صابر خان، صابر خان، ویسے اڄ گھروں کوئی تیری خاطر توازن تھئی تے نہیں اڄ؟ تیݙی تھیوے، اللہ کرے تیݙی تھیوے۔ وا روز کھلے کھاویں ذال کنے۔ میݙی خاطر تواضع کرویندی۔ توں تاں وݙا سئیں، لڑے خان جوان ٻیٹھے تے۔ میݙی ذال کٹیندی۔ تہاݙے کٹن تہاکوں۔ میݙی ذال کیوں کٹے؟ میں روز گھٹیندا، نپیندا، خدمت کریندا۔ ڳالھ کرے۔ لالا کیا کھڑا لینی وا پھڑکے، پہلے ڳالھ تاں سوچ، منہ چ نکتا کیا ہے تیݙے؟ اے تاں ݙیکھ، کہیں دے منہ چ ایہو جی ڳالھ نہیں نکتی، تیݙے منہ چ کیا نکل پئے؟ صحیح صحیح ݙسی۔ بھئی آ ڳئی وے آتما۔ آندا پئی ݙاڈھا، ݙاڈھا آندا پئی۔ اے ساری راول والی پل تے ودی وے۔ رلی ہوئی آتما۔ خدا تے چاوے وے۔ ہے کیندی؟ آتما ہے کیندی؟